سلامت عني هبليز خبركم من فتوات تخاطات مدب سابوين تاي مسلمون كم تلمود نسعد زحرنا لكم حصرتن اوانان زلنا مزينات حزنا لكم مسينا لنا نسناي مكتالكم نعدم فلما عند تفاطمنا باخم كنابل كوراتن فتوات تخاطات تناسب برزينات السميع له سرعه بلصقنا بعلي ابلع لتግራይ ኩናት አውጅሎም መጥቃዕቲ ከበርት ብረትን ድሮናትን ወንዳ ተፈጸመ ይርከብ አብዙ ጉዳይ ዝበጽሕና ሰበር ዜና በሰፊሑና ባኹም ከናቅርቢና አበ ትግራይ ከካድ ጸንሐ ናይ 12 ክፍሊ ፈተናውን መዛሙ ዝምልከት ሓበሬታና ባኹም ከነበጽሕ ኢና ደለይቲ ለውጥ ብዝብል ኣብ አዲስ አበባ ዝንቀሳቀሱ ሓይልታት ኣብ ከተማ አዲስ አበባ ብሕቡ ኣብ ዘካየዱ ኣኼባ ዝተሰምዐ ኣዝዩ ዝሕዝን ልብ ዝሰብር ሓበሬታውን ኣብ መድላውና ክትረኽቡ ኢኹም ምሳና ጽንሑም ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ ምግባር ከዝንግዑ ናይ ውሽጥ ዓዲ ናይ ወፃን ቢዝነስ ዜናታትና እውን ከም ዝተለመደ ኣብ ሰዓቱና ባኹም ክቐርብ እዩ هاجرو فتنا 12 خفلي 2018 عامه مرت مززامو يونيفرسيتي مقاله هنا يونيفرسيتي اكسوم افليطوم بورقه كوهاب زصنحه هاجرو فتنا 12 خفلي 2018 عامه مرت تمالي 24 حامله بعوت مززامو بريزيدنت يونيفرسيتي مقاله زخونا دكتور فانا حاغوس اب زرغو حبريتا غليصنلو باستفلاليو منغدي اتفتنا بعوت نخزازه مابركتون زغبر اكالات دما مسغانن اقربنلو بفلاي دما تفتنت تمحارو ابوان فتنا زرعي وسنه مغبار نادا كم زغبوم وسخن غليصنلو بتمساسالي اب يونيفرسيتي اكسوم كاب حمله 22 سكعت مال حمله 24 2018 عامه مرت باقوطات راجز بورقت كوهاب زقنا يمتقال الفتن 12 قلي بسلامون زترغاغن اغباب كم زتودم جبر حيلي فتنا مرغاصو يونيفرسيتي فليطلوم فتنا بعوت اغباب نختقال استواصو نزغبر اكالات ون مسغانا كم زقربو تحبيرلوم وصيت تفتنت تمحارو صبق نخون سناي تمنيت زغلص يونيفرسيتي اكسوم تفتنت تمحارو نناب كبابيوم زغبرو غعزو سناي تمنيتو تمنيلوم منجست السودان قبل علي مراخب زتفصم متقعتي بترخونينو منجست السودان اب غبصي قبل علي ودب داميتا زنبرا كلته مراخب بدرون زتفصم متقعتي بمخنن نت متقعتي نزوباو حدغان مرغان عفي سغاتي كبل دحر موقاسم بتري كم زقامو تقيسلوم كابينه غبصي اب تقا سويز كانال زركبا ودب زبصح متقعتي مراخب برحاوي زبغسو خوينو تحوي بستفصم متقعتي درون زتخسته مخانا رغاغيصلوم ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሱዳን አብዛውጾ መግለጺ እትመጥቃዕትን ሽበራው ተግባር መግሃስ ህጉራው ሕግታት ክብልውን ነቅፍወሎም እቲ ሚኒስትር ንግብጽ ዘለዎ ሙሉ ድጋፍ በመግለጽ ኣብ ልዕሊ ሃገራዊ ሓደጋ ግብጽ ዘንጸላሉ ዘሎ ዝኾነ ይኹን ስጋት ንዞባው መርጋ ብቐጥታ ከም ጸልዎ አስሚሩሉ እዩ ولك ملاخي جونوسايدر سرعة بلصقنا اب منغو حزبታት አምሓራን ትግራይን ቂምን ጽል እና መዝራዕት ልምታቱ ሕዝቡና ተናኺሩ ቀጽል ይርከም ቀደብ ክብል اب ከተማ ደብረ ማርቆስ اب ዝተመረቀ ሓድሽ ምዕርፎ ነፈርት ተረኺቡ اب ዘሕለፎ መደረ ሃጸይ ዮሐንስ اب ልዕሊ ህዝብ አምሓራ ግፍዒ ፈጽሙ ይዝብል ዝተዛብዐ ታሪክ ብምቕራብ ኣብ መንጎ ህዝብታት አምሓራን ትግራይን ዝተዘርአ ቂምን ጽል እና መቀጸል ስልጣኑ ገይሩ ንኸቀጸል ክጥቀመሉ ፈቲን እዩ እዚ قصقاسو زغن لعلي تغارو بامحارو ويقع بلهقان امحارا كبيد زتبحاله تقامون وقسان قطيمو ماين ماي زترف بروباغاندا خوين حليفو يوم ازي زي شرحلو مرحنه قدامي منستر دكتور ابي احمد تمالي اب اميكم مالتون اب كل الامحارا زسراچو ناي منغست ميديا قلقل بمبال داغما منغو حزبታት امحاران تግራይን مرزك زر ترايلوم بفلاي بوغنه تግራይ زلو حيلታት ወልቃይት ንخملسلم نهزب امحرا يزقالس مزبل حيل توديبو يسرحلوم اتي نهزب امحرا يقالس يزبل حيلي معراب تግራይ نتግራይ هيبو انصارنا يسرحلو كبل كغل سرايلوم علامه ازي حساب اب كل امحرا حزب امحرا نمصنات نزمص زلو سرعت بلصقنا اب ممكات تاريخاو تጋድሎ ዘካይድ ዘሎ ፋኖ ካብ ህዝቢን መንጻል ቀጽሉ ደማ መንግስት ትግራይ ኣብዝ ሕዝዋን አንጻርና ዝገብሮ ዘሎ መንቀስቃስ መሬትኩም ክምንጥለኩም ስለዚ ደልዩ ይዝብል ኣብ መንጎ ህዝብታት አምሓራን ትግራይን ቂም ንምዝራእ ነዊሕ ርሕቀት ክጓዓዝ ተራእየሎም ሕዝውን እንተኾነ ግን ልሂቃን አምሓራ ጽንክር ዝበለ ምላሽ ካብ መሃብ ኣይተቆጠቡን ስፔሲፊካሊ ወልቃይትን ጉዳይ በትወስድ በትግራይ በኩል ያለው ጥያቄ ፌደራል መንግስት ስርዓት ውስጥ በትግራይ ክልል ይተዳደር ነበር በጦርነቱ ምክንያት ነው ያንን ቦታ
ያጣ ነው። አሁን ደግሞ ለአማራ ህዝብ ህልውና እንታገላለን የሚሉ ኃይሎች ሁሉ ውሰዱት፣ አብረናችሁ እንዋጋለን፣ ይገባችኋል ያሉን ነው። እየከለከለን ያለው የፌዴራል መንግስት ነው። የፌዴራል መንግስት ከዚህ ጉዳይ ራሱን ቢያወጣ እኛ በማንኛውም መንገድ በኃይልም ይሁን በሰላም ቦታችንን እናስመልሳለን። እንቅፋት የሆነብን የፌዴራል መንግስት ነው እንጂ ለዚህ ህዝብ የሚታገሉ ወገኖችም ጭምር ለዚህ ህዝብ እንታገላለን ባዮች ጭምር እንድንወስድ ፈቅደው የዚያ ትግል ተባባሪና አጋር ሆነዋል። እናንተ ናችሁ እንቅፋቱ ይላሉ። بجنرال صادقان زمرح بيت مخري دلاي لوط اندابلن بعلو زصوع عبز قربا معلتا تبدي صابا اب كاليف هوتيل حد حبو زتبحال اخيبا كايدي اتا اخيبا جنرال صادقان قبرتن سا زمرحو مخانو استغلص انتخون وانا علامه نايت اخيبا دما ناب تግራይ نخناتو انتاي نغبر زبل تحستو زحزل مخانو تغلصلو فيدرال منغستي انت عينت حجز كغبرلنا يقال ناب كينات انت اتيناخ بچبوطناتي مس بوزحات حيلتات صمدو جميرو زلو سراويت تግራይን መንግስት تقرين كان سعودنا زبل أجندة تابت مدرك كم زترعلون مفلات تخيلهم أبتي بيت مخري دلاي لوط الزبل توكلت ودبات زتفلالي حسابات زهابو قينم قالت تصاتفت اتمدرخ فيدرال منغستي مولو حجز نقربلنا بقلس اتصاوعت نقرب كبلوز تقاسن تخونو كابتم تصاتفتي نزا حساب زين زتقوم مبارم تقليصلهم أبتا أخيبا بزوح نخد سمعهم زادنقص حساباتون كم زترعلون مفلات تخيلهم اتي ازيو زغر من زحزن اندما ناي ودبتن ساي سبعه اندرتا توكالو زخونو اي تكبد اسفا ابتا اخيبا تزاروي كبد بقلص ቋንቋ ናይ ትግራይ ከበባታት ብምዕጻው እዞም ከበባታት እዚኦም ድማ ሰራይን ሓማስን የም ክብል ዝገለጸ እንትኸውን ከም ትግራይ ዘይኾነስ ከም ኤርትራ ሓሲብና ብግልጽና ክንቃለሶም ዘለና ክብል ኣዝዩ መነወር ዝኾነ ቃል ከንጸባርቕ ተራእየሎም እቲ ዝበኣሰ ዝሕዝን ድማ ነቲ ኣኼባ ዝመርሖ ዝነበረ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ምንም ዓይነት መእረምታ ክህቦውን ስለዘይ ተራእየ እዩ ድሕሪዚ ናይ ስምረት ተወካሉ ዝኾነ ኣይተነጋ ኣሰፋም ናይ ውድብ ወለዶ ተወካሉ ዝኾነ ጉዕሽ ግደይ ኢዶም ዘውፁ እንትኾኑ እቲ መሰከፍ ዘረባ ይቅርታ ክሕተቶ መእረምታ ክወሃቦ ሓቲቶም እዮም ናይ ውድብ ወለዶ ተወካሉ ዝኾነ ጉዕሽ ግደይ እውን ኣኼባ ረጊፁ ክወፅ ካብ በር እዮም ክመልስዎ ተገይሮም ብድሕርቲ ኣይተከበደ ኣሰፋ እቲ ዝተዛረቦ መሰከፍ ዘረባ ይቅርታ ሓቲቱ ንኽቐፅል ዕድል ተዋሂብዎም كاب بالكم يخون لكم منبر أنا أمنت يتزاري بكبلون بقلصي يقرتا كحاتت موكيريوم بباندانتو تودا داري تسعين وزير كاب جنرال صادقان قبرتنساء أبزمرحم حد مدرخ بترقاقا من تقري زخفافولو سم حد خبابنا تسوع كتسلم انت سمع مأرمتاك وحابة رأي يفلتن أبي قزا محدرا جيتا جوردا جنرال صادقان قبرتنساء مقتل بريزيدنت قوينون دخلهم أبي كتمام قلم من أسيزتنا كايروم حدا من سهي أنا ود عيدريه كابشرة مسيم فابريكا ناصرهم أنا جن فابريكا يبلين يلو أنت الزارب اتأخي بعض زمرح زنبر الجنرال صادقان قبرتنساء ما أرمتاك هبه أي ترأين عدم لك أخذنا حزب تقرأ كتك على الزحلف كجنرال صادقان قبرتنساء لومي بقي من سلطان دليتن بمفعل بقشة شنطرون تقوجلهم زتعاقبوا نورنياتات النعقبكم تقرأي قبل على تقرأي كل على ننبعلتو كتسلالة كتسرح كتوعل كسمعت لهم عزيو زحزن زحفريوم أب تاريكاون اتزخف تاريكا خوينو نزل عالم كنبريوم إذا جزازي كحلفيوم نتقرأي بزا نشتن جزء بزا تحلف جزء الشوق تزرقوا رازلهم تقارم جزيهم كبصحيوم سبر زينا كوراتن فتواتن تخاتلتنا اتز تفرح كوينات بعل تجميرو لو سراويت بلصقنا لو موقحتا جميرو بخبير برز تحجز مدقعتي بانفت شرارينا كفيتلهم أب كبابي بعخر حدا مدفع أب كبابي اندا خواجة حدا مدفع أب كبابي ديما بتمساسالي مدقعتي مدفع بمفتصام داقم أب لعله حزب تقراي كوينات أو ويجلو نفرت كويناتن دروناتن ون أب السمايات حنبابا كمزلو استحبرن تخون بدرون استحجز مدقعتي أب لعله سراويت مكلخال تقراي كمزو تفتصام فلفلات انداقلت يركبو كبرات فتواتن تخاتلتنا ميديانا كمستلمد الناس قداء بقربان تخاتلتلم بب ساعتون أباهم تصيحا بريتا مقرابو قصليو والكملاخي تشكان سرعات بلصقنا ابلع الحزب تكراي اتز طرفنا يصنتات غعزو نمخنبات داغم كوينات بعل جميرولهم ابز حزوان اب كم زعينت ناي طفات غعزو سرعات بلصقنا زسلف زخون يكون تكراوي اب تاريخ تكراي تحتاتي مقانو فليتو
ሕዚ ናብ ልቡ ተመሊሱ ኣብ ብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ብሓደ ልቢ ተሸኺሉ ነቲ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ጀግና ሰራዊት መከላኸሊ ትግራይ ብዕሊ ተኣውጁ ዘሎ ኩናት ብምምካት ብዝተኻእለ ዓቕሚ ብዘለዎ ሞያ ብዘለዎ ዓቕሚ ክሳተፍ ክድግፍ ክሰርሕ ከም ዝግባእ ጻውዒትና እናቐረብ ኣብ ውሽጢ ዓድና ወፃኢ እትርከብ ትግራዋይ ከምቲ ኣብ 2013 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ገዛ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኣወጀ ጆኖሳይዳል ኩናት ንምምካት ተዋዲድና ዝገበርናዮ ተጋድሎ ዳግም እዚ ተጋድሎ ንምምካት ጸላኢ ክንጥቀመሉ ጻውዒትና እናቐረብ ጎራብቲ ሕዋት ህዝቢ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ጎኒ ጀግና ሰራዊት መከላኸሊ ትግራይን ህዝቢ ትግራይን ዝተሰለፉ እንትኾኑ ኣብ ቀጻሊ እዚ ጨካን ውልቀ መላኺ ስርዓት ዝኾነ ስርዓት ብልጽግና ንሓንሳእን ንሓዋሩን ካብ ዝባን ህዝብታት ኢትዮጵያን ሓንሳእን ንሓዋሩን ንምእላይ ኣብ ዝግበር ተጋድሎ ካብ ተጋሩ ብተወሳኺ ጎራብቲ ህዝብታት ኣብ ጎንና ክትስለፉ በዚ ኣጋጣሚ ጻውዒትና ንቐርብ ኣብ መወዳእታ ናብ ቢዝነስ ዜናታትና ተሰጋጊርና ኣለና ዝኸበርኩም ፍትዋትን ተኸታተልትና ዋጋ ነዳዲ ትማሊ ካብ ዝነበረ ዋጋ ዝኾነ ለውጢ ኣብ ዘይርአየሉ ዕዳጋ ብ88.23 ዶላር ይሽየጥ ከም ዘሎ ተገሊጹ ኣሎ። ተጻሪ ናይ ኣሜሪካ ነዳዲ ብ84.6 ዶላር እንዳተሸጠ ይርከብ። ዋጋ ወርቂ ትማሊ ካብ ዝነበረ ብ1.48 ሚታዊ ዋጋኡ ዝቐነሰ እንትኸውን ብ442.94 ዶላር እንዳተሸጠ ከም ዝርከብ ንምፍላጥ ተኻይሉሎ። ኣብ ዕዳጋ ክሪፕቶ ቢትኮይን ብ2.13 ሚታዊ ዋጋኡ ቀኒሱ 638 ዶላር እንዳተሸጠ ዝርከብ እንትኸውን ኢቴሪየም ብ2 ሚታዊ ብተመሳሳሊ ዋጋኡ እንትቀንስ 1867 ዶላር መሸጢ ዋጋኡ ኮይኑ ቀፂሉ ይርከብ። ኣብ ዕዳጋ ተመን ሸርፍ ወፃኢ ኢትዮጵያ 1 ዶላር ብ159.7 ብር እንዳተዓደገ ብ162.8 ብር እንዳተሸጠ ከም ዝርከብ ንምፍላጥ ተኻይሉሎ።